عکس ہم ابر کنا ہمیں سفر کے روانے دیار دلبندہ کدی دیار برو تو ہمیں سفر کٹی 17 فروری 2025 سلام شاہن جان تو چونے امید کنا کہ تو وش بے من زانا گپا چ کجا بندات بکنا بلے چی کنا یہ والمیے کہ ما کاغذ نوشتہ کنک کے بندات کتا من گپ چ یک جائیے بندات کنگیے شاہی جان ماں اول سرا تراتی جستا کنا کہ تو چونے ہوتی وانک چونے پدا ہوتی گپا دیما برا تگران جان انی واد شپے یک بجبی کہ من تانائی کمرائے تا نشتگاں اترا یاد کنگا ہاں دلاتی گیرت کما ارادہ کو کتی نام مرچی مردم کاغذ نوشتہ بکا چیا کہ دیرے ماں یا کنچی دوری و درآمدی یہ پوستا پترتگیں کہ درائے کت کنگا نہیں ماں چونے سنگت بیتگے یار کہ مرچی یک دومی آلہ سرپد نہیں منا یار ساک افسوس بھی کہ میں چنچو درآمد بیتے ماں ایوکا ترا نگوشاں موتی امرائی مارا اشمارا درستان گوشاں یار کہ میں انچو بے پروا چون بیت کنے کہ یکی دومی آلہ مگرے پر چی کنے ہمیں راستی ہیں اور راستی منگی ہیں جان شاہی جان تو گپیا سرپدے مرچی 17 تاریخ کے او مرچی مارا سال سرجم بیتا کہ میں اسکولا نہیں بیزا مرچی مارا یک سال سرجم بیتا کہ میں یکی دومیا ندستا میں یکو یکیں وحد بدل بیگا دیر نکاں یک 17 فروری اماہا کہ میں اسکول گڈی روچا ماں تے اسکول کمپانا ٹانکی سرا مدرس نشتگتے کونر سائے گا رضا کے کینٹینا گیٹ دے میں ڈکے سرا تئی و احسان و سر قدیر گپ مزاق تھا وش تھا بلے الاس بیتا یک نیمگی ماچ دلا گری اگائے تھے کہ میں جتا بے وہی سفر کٹی و دومی نیمگا ماں گلتے کہ مرچی میں پارٹی ہیں و سنگت تھا دیوانا گپ کندگا ارچ کلاس دیوانا پارٹیا عکس کشیا امل جواد گرے وگ ہم مارا یاد تھا و بازینی چمانی سورماگاں ہم مارسانی تہا آپ بوگا دستا و یک فروری مرچی گے کہ شپ 12 بجا وحد بدل بھی و 17 فروری بیت مرچی ایچ نیست ما ایچ نزانا کہ موچی کنگا ہاں اچھی لوٹا بس سما زندگی دکا دے گئیں اللہ شمار سلامت بکاں شما درست انچو جتا بیتے کنی زندگی تام ایچ ماننے کچھ زنا ایچ وش نہیں خیر شاہی تو اتی عالم بدے کہ بیر تو چونے من زانت را اودو وانگا بیوار کتا چیا کہ ارجاگا مدام یکی وڑا بیت نکاں اودا بلکہ تر دا دوست سنگا تاست بلے آ اسکول کلاس جواد او احسان ماٹ اجبر بیت نکنا یار تو زانے لاتے مردم و چیز انسان روتا ہوار بھی تو باز لوٹے کہ ماہا بکشاں بلے آر مدام بے سوب بے چیا کہ روح اجبر گو دستان کشک نبی امی صاحبہ کونر سائق بھی کلاس دیما جتگیں اللہ انعام بیما رضا کے کینٹین بھی صادق و عبداللہ گو دیوان و ڈنا عطا اللہ چپس والا یات کشا نادل دکان کلاس منی و انیس ہے عارف و نرکان گانا یعنی بے سرائیں آوازہ گشک عالی کی پیریڈانی قصہ ادھے کے باز ہیں یاد کے اجبر گمارا بیال کنگ نبا دوری ہمچو سال بگزی شاہی تو حیران بے کہ انچو آدھا پاد ماں مرچی چون تو اتنا آنگا کب تگا وہی واٹس اپ و انٹرنیٹ دورہ ترہ نمدی نوشتہ کنگ آیا تو بلکہ ہمیں بجیڑے کہ منہ شاباش ہے میں چون زانتا کہ مرچی ہمارا روچے کے سال سرجم بیتا جگر منترہ آل دیاں کہ منی دلا آ جاگا کہ شمیں یاتا نہیں جاگئیں او دا شمیں یاتا عبید دیگے اچنے منا شمیں درستی آتے یار مکسا بھی یال نہاں او اچ روچا میں بھی یال نہاں آتوری 15 فروری کو آدر پوٹے ٹور بھی کہ اولی براما کلاس دروائن ادھر بری اجاگا بسا بیتے ہیں شتیں منو تو پشت سٹائے تھے یا کہ 25 تاریخ کی کلاس گڈی پکنک کہ ہمارو چچ پادما یک جانا بوت گئے سک باز آرو چشرکنے یات او عکس من کے رنگ تھا ایران
یا کہ اب دفر وریے الوداع روج بھی کہ ما درست نشتے پسو بارگا عدیلہ وتی مدامی اندازہ گوشت کہ مرچی یاری بٹ چٹنی پھر بیت ساک وشا ما درستاں کندے منا عدیل انگتا مگانا و صوت و دپی تبلا یاتا ترا مزانا جان سنگتا نگما اما گپ یات باں منو انیسہ میڈم داتگیں فزکس و کیمسٹری پارمولا پہ بہ یاد نہ بیتگا وہ کاپی ہم واحد سرا مارا کدی گون نہ بیتا بلے انگت منی ایالہ زندگی وشتر ساد اما بیتگا کہ گوشما کلاسا گوستگا میڈم کاپی جس کتا گڑ مچارتا کہ مرچی کلاسا کائے نیت کا اما یہ نام گپتا کہ میڈم منی کاپی پلا سنگتا برتا آوتی کا لکی گڑ باندھا منی کاپی ہوں کاریت گو میڈم ازاں تھا کہ دوئن لکھی شیر نا پمشکا مر چار الکا پہ لڑ جتے گی شاہی طرح بری آت بھی نبی بلے منا درست یاد تھا یار آتری میں کلاس دیوانو کندگ بھی یا کہ میٹرک کے گوڈی پیپر تھا فزکس پیپر روچے اور بھی مارا درست یاد تھا یار من یار موبائل چا کسی کا کشے تو ہمیں اکثر چار گائے تھا کہ شانتا یا کنچے جہانی آبادا کیا انو اجبر اتک نکا ہمیں اکثر تا لہتی بچک برو مئی رنگ تھا یک بچکے تی سک چار گا جنگا ہا کہ درمیانہ اشتاتگا و شٹی ڈننا ہا تی کشلال سعیدہ فاروق راجہ ایازہ سراجہ گوارام و عمرتا نجیبہ عدیل و املتا شہزادہ فاروق چوٹیا شامیرہ چاکرہ منو انیستے امیر حمزہ و مزملتا طلال و احسان جوادتا پشتا سر مصطفیٰ و سر بلالتا و عمران ہم یکس تہا گونگو یک اکسے نہا یک زمانگیا ای اکسے تہا بندہ یار من نزانا تی برے کجام سنگتا گو نزدیکی استے ملے منی گسا گو اچ نزدیکی نے مرچاں پورا گوشت زانا ہرچی اکی درآمدے جوڑ بیتا عبید مزملہ کے کالج کلاسا کہے منی گو دگرا آوڑے دیوان ہم بیت نکا کہ مردوں تی کسانی یاتی نوک بکا انیس ہم چنا منی گو مزمل ڈپارٹمنٹا وانگائیں بلے ہم کالجہ انچوکے کے برے ودیما بیال بیں کہ میں سنگت میر انیس ہم امدائیں کہ مدام فدا گشتگی کہ توتی ایٹیٹیوٹا گیشتر اخلاقا شرکاں گوڑا آئیے کندتا و گشتا کہ منہ بلی اکبر وطی آلہ بغیر تو اچھونے پدا بے منہ سوچ دے او یار شاہی زندگی ہمیشہ ایگا پراستے کہ اسکول سنگتانی مٹ اجبر نرسی دگرہ نظانا من سک بھی صوبہ ای سرجم سال تا منہ نہ چوشی سنگتی دست کبتا کہ شما گوڑا مہربان بھی شما دگے چیزی تے یار شما گوڑے سنگت من اجاگا دست نہ کبتا انہیں کہ سر بلال و سر مصطفیٰ صاحب گوڑے ٹیچر دست کبتا ماگو شما گپ جنک سکتا گپ گوشدارک سکتا کندک سکتا و گریوک سکتا و کندین اگ ہم منچ شمارا در برتا واقعی اسکول سنگت یار سنگت نہ باں جان باں اشانتا اچھی انسان مان بھی کہ آدھا زندگی ہستے ہیں کدی ہم بھی اللہ باں امی میں آنا مانا سنگتانی ہما سوت یاد کہاں کہ میں گشتگاں چی بیتا پرندوشی تئی راستے کشے لوگا یا کہ آزار بیشت باپا گلے گلابے چم ندیس جہانا مانگا ای ڈول دا بے چم زندگی گشے امی آتا انتا پش کپتا کہ انگتا من دست نہ کپتا بارے کجائیں وہ امی آوازہ نتا زندگی گارے خیر شاہی مطرح انو گے آلان دیا شترے تی گپا دیما برا جان مگ وستگی ٹیچر ڈیا مزنے مدتی اپا دے اسکول شدگتے واللہ سک دے گوڑا کلاس پورا ورگا پیدا کتا رضا کے کینٹین دے بچکی نشتگا کونرگی مرتگا ڈی کی سرا عبید عبداللہ یا کس نیستا انہیں کے تاو ادایتے نے احسان انہیں کے سر قدیر کس نیستا مسترنگا پشا کے اسکول وردی مٹ بیتگ تھا ماں باز شواز کو کہ بلکہ اتی کسانی آمد در بگے جمل میں دیست نہ کو گوش زانائی دعائیں مردم سے دگ جاگئی آرگ بیتگو میں ڈیکسانی سر نندانی نگ بیتگ تھا واللہ من گریوا گاتک بلے دیما سر بلال و سر مصطفیٰ صاحب نشتگ تھا
मैं क्लास यक दो जने का मत कगता कि माँ मजने मुद्दत या पद दिस्तगता वो यक्की मनी दे में कुर्सी तरह निश्तगा मन के चमचस कुता आचारित गुड़ामा अतरानगा कप्ता कि मैं मुदाम क्लासा अनीस कशा निश्ता बित्तगा मनी चम मुदाम को दरीगा बित्तगा चिया के माँ ओलिरंदा रोच अमे दरीगा दिस्तगा वो अमे रोच रोजनाइया मन तुझे शिरके ने शायरी जुबानी दातगा यार स्कूल चु मैं वड़ा पृष्ठगा चुशी ये चीज नीस्ता के चंदी माँ पेसर में अमदा बूग वादा बित्तगा था माँ गेटा पुत्रता अब्दुल्ला गेट दे में डिक्की सरा निश्तगा नगन वर्गा मारा दिस्ते बाज गल भी तुम्हारा वशत को थे जुस्कन गाचे अमना अब्दुल्ला गोश्त के साधक प्रिंसिपल चकारा कशता निमाई को मन में साता चौदह पादत का डन्नात का मैं पूरा एच नेस्ट नको यार ई दिगर अंकिंग दुआला नौदर पर पूरी दरामद था नगुशे कि मैं हमें समीर जी था कि मैं वदा नोआए था अन्य स्कूल सीनियरा हमारू चचिपा दमाए मैं स्कूल दिस्ता भले यार मंत्रा अन्नी के पार्टी आला दे कि अन्नी मैं क्लास पार्टी सक चिलेक्स पिलेक्स से बारूक का अंचे मजने रिश्दाश तक वो तो मुल्लाई कुतगे अयाज टिकटॉक इंस्टाग्राम शायर दिलजला जोड़ बित्ता अम्मलो चोटा फारूक का कॉलेज क्लास आबाज कम गेंदा शामिर हम अच्छे चाकरा सक देरे के बरदिस्ता भले जोड़े धीरे धीरे अंसरा फोन का मनी आ लगी तलाल इमरान मैं गुड्डी बरा अमारूची कॉलेज दिस्तगता कि कॉलेज पेपर नि कागज जम बेगा था एहसान मंगा न दिस्ता अदील यकरूची में अक्सर वैसे दिस्तगा गुश्ती में अमदा कारा हाँ अमीर रमजान देरे कॉलेज आएगा नहीं जवाब तुर बताएं कि गोस्ती की छुट्टियों यकरूची वास्ता अतकगा मोगंडी दीवान एको दीवाना पदा अनीसो जवाद रजा के कैंटीन वाम जरूरत के स्टिंग अनि बाबता गब्बी के मदरसा कंदे लाला सईद के अमदाएं गेंदगा कहे संग दुरुस्त यक्को यक बित्ता उमर तुर बताएं सिराजुती मामाए दुकान आए नजीब कुंटानी अटेला गुआराम मसक दिरे नरिस्ता मन नजाना चूने उची कनगाए इब्राहिम अमन चुमन नरिस्ता बारे कुजाए क्लास संगता मन मुजम्मिल यक जाए देगे बारे कुजाया अर्च कस होती दस गट्टियों नगी गियों मुश्कुल है कसम यार ने माँ वत इलायक नहीं कि कसे मारा याद बेका चिया के माँ वत कस याद न कने शाहीजान मनुपाद काया बस है देग परे पदा कुंतरा नूके के संकारा उतरा आल दया के संगत चोना अमी गप्पा गो मैं एक बचकन दिगे जा उदास्त मोबाइल बटना बुर्त के माँ ये बंद करा मनी चम्मान से एक ट्रम्पी अर्स कप वो हमें अक्स सरा कपता कि मोबाइल अच्छी जायरा मवादे के चारे दमनी अर्स से ट्रम्पती अक्स सरा कपता मन अमासा आता जानत के अक्सम बरी बरी गप करा सलामत बातें जगरा अल्लाह तरा गुमनी आदि के संगता सलामत कामयाब बिका हमारा दुरुस्ता जुता ये यकसाली मुराद बात उतरा हम तैवती क्लास तय एहसान हो चाकर शामिर डेक्स दे में डेक्सा अनीस गुमन इश्ते संगत इरफान वईद सलामत बात जा।